فوتگی ہے، قضیہ ہے، کہرام ہے، جنازہ ہے، فوتگی دا اعلان ہے، اوں گھر دے اندر 3 ݙینہہ تک شادی دا ٹکر، ولیمہ تے مہمان نوازی نہیں چل سڳدی۔ ہوں گھر دے اندر کہیں کوئی وی جتنا دوروں مہمان آ ڳئے، مہمان سمجھ کے اوکوں ٹکر نہ ݙیو۔ جو ایں ٹائم جیندے گھر وچ کہرام ہے، اے کتھاں بݨدا میزبان ہے؟ 3 ݙیہاڑے دے اندروں میزبانی نہ کر، کہیں کوں مہمان نہ بݨا۔ اور تہاݙی ساݙی اڄ کل جو کہ رشتہ داری دی نسبت دور تک چلی ڳئی۔ ہݨ ہک بندہ مثلاً جناب دے علاقے دا ہے، اوندے رشتہ دار فیصل آباد ہن، لاہور ہن، ملتان، او فوتگی تے جو آئن، ولا او اتھیں دھرنا ݙے تے ٻہہ تھئے۔ ہݨ اے لاتھن، جے تک قل خوانی نہیں تھیندی، اے ݙوجھی فوتگی نال ہے۔ اے سمجھا؟ ہݨ انہیں دی خاطر ٹکر دا روزانہ ݙو چار چار دیگاں پکاؤ۔ انہیں کوں چاہیدے تہاکوں واسطہ ہے، او کلے دا نہ وائے، حالی کرکو۔ مذاق قربان کی، تساں مہمان بݨ کے ٻہہ ڳئے۔ ہݨ اگر او تہاݙے واسطے کھاݨا پکیندے تے شریعت منع کریندی، تہاکوں آہدے ونڄو تے تساں بندہ برادری دے ݙا دا کائنی۔ لیکن ہݨ ایں کرو، جیں ویلے تہاکوں علم ہے کہ ایندے رشتہ دار دور دے ہن، باقی جیڑھے تساں وسیب والے ہو، مہمان آوے تے مہمان نوازی کرے ہی ثواب ہے۔ جے کہیں کوں آکھے میاں میݙے دیرے تے آ ٹکر کھواوݨا، اے وت ثواب ہے۔ ہاں، سبحان اللہ۔ نال ہمسائیں کوں چاہیدے، ہنیں کوں آکھن میاں ایں گھر کوں چھوڑو، ساݙے کولوں مہمان بݨو۔ ہمسائے مہمان بݨاون تے اجازت ہے، لیکن اوں گھر وچ مہمان نوازی، شادی، ولیمے دا ٹکر 3 ݙیہاڑاں پکاوݨ دی اجازت۔ ہاں، رب واسطے، رب واسطے، اوندی رضا واسطے خرید کرݨی ہے، کوئی صدقہ کرݨا ہے، جو تاکہ ساݙے مرݨ والے دے پندھ سکھے تھیون، حالات چنڳے تھیون، قبر دا اندھیرا مکے تے روشنی آوے۔ ول بھاویں توں ساری جائیداد ہی ونڈ ݙے اوندے ناں دے، اوندے ناں دی چیز ونڈیجݨ ہر ویلے اجازت ہے، کوئی روک نہیں سڳدا۔ جیویں سمجھا؟ ہݨ اگر تساں جیڑھی چیز پکائی ہے، اگر پکائی وے رب واسطے، بھاویں اے مہمان ہن تے بھاویں کائنا، بھاویں کوئی ہے بھاویں نہ، تساں رب واسطے ہک چیز پکائی ہے، میاں غریبیں کوں کھواوݨی ہے، او بلا شک مہمان ہے، مہمان تاں نہ سمجھو، یعنی رب واسطے جو وی چیز کھواؤ اجازت ہے، مہمان سمجھ کے کھویسو اجازت۔ ہݨ اساں مسلمان دی نیت تے حملہ ہی نہیں کر سڳدے، ابھی مہمان بݨائی کھڑے یا رب دی رضا واسطے لنگر پکائی کھڑے۔ اساں تے ایہو آکھسوں مومن دی نیت چنڳی ہے، رب واسطے پکائی کھڑا ہوسی۔ لیکن ٻیا مسئلہ چلدا پئے کوڑے وٹے دی روٹی دا، تہاݙے پاسے وی ہوسی۔ مثلاً میݙا ݙاݙا جی فوت تھئے، اے تساں وسبے وسیب وستی دے ست اٹھ بندے تساں آ کے اٹھ دیگاں پکا ݙتے۔ ہݨ سویرے تہاݙا ٹر ڳئے، اگر میں نہ آواں تے ولا کیا بݨسی؟ جے آواں تے کشا نہ پکاواں، بڑ بڑ کریسو یا چپ رہسو؟ نہیں سمجھا؟ جے کرو بڑ بڑ، ہا بھئی ایندا ٹریا ہا تے اساں دیگ پکائی، اڄ ساݙا پھڑکے والا تے آیا ہی نہیں۔ جے آئے تے ایں دیگ تے جیتھی دیگڑا ہی نہیں پکایا۔ لہذا ول اے بݨ ویسی نیندر، لے دے، نہ تیݙا بخشے نہ میݙا بخشے، مفت مخلوق ٹکر پی ڳئی ہے۔ نہیں سمجھا؟ نیندر نہیں ڳݨدے مارکا، بھئی تہاݙا ݙاݙا ڳیا تے اساں دیگ پکائی، لہذا آج ساݙا ٹر ڳئی۔ آ ہݨ دیگ پکا، ولا آہدن کم از کم اے ݙیکھ جو اساں اوں ویلے دیگ پکائی ہے 4500 دی، ہݨ مہنگائی ہے، کم از کم 9500 والی تے پکا۔ اے 45 نال 45 ڳیا، اتلا 45 ولا سود بݨیا۔ اے ہݨ تہاکوں پتہ بھئی تساں نیندر سمجھ کے روٹی پکیندے وے یا ایصال ثواب سمجھ کے۔ اگر ہمدردی، ایصال ثواب، دعا ہے تے اجازت ہے۔ یعنی کہ جئیں ویلے مثلاً میں اپݨا آکھے نا، یا جناب دا ݙاݙا جی فوت تے اللہ اوکوں بخشے، میں آ ڳیا، میں دیگ پکائی ہے، پکائی میں کیندے واسطے؟ رب واسطے۔ نال تہاکوں آکھے میں، ایکوں نیندر نہ سمجھیں، قرض نہ سمجھیں۔ قرض سمجھسیں، نیندر سمجھسیں تاں بھرپی ختم۔ میں رب واسطے پکائی ہے۔ ول اے کھا وی سہی، کھوا وی سہی، اجازت ہے۔ کل کوں ول میݙا ݙاݙا فوت تھیوے، تساں نبھے آئے، میݙا ہاں نہ ہلے، نہ چیتر ہلے۔ نہیں آیا، کیوں نہیں آیا، وت آئے، ہتھوں خالی کیوں آئے، اے ڳالھ نہ ہووے۔ نیندر، سلامی تے سہرا بندی شادی آلی او ایویں ہی۔ سلامی، سہرا بندی تے نیندر۔ مثلاً جناب دے بیٹے دی شادی، اساں آ ڳئے ہیں شادی تے، اساں تیکوں 1000 روپے ݙتے، اساں آکھے لکھ، نوٹھا لا ول ساکوں تصویر بݨا ݙے۔ کجھ اینجھے وی ہوندن جھڳل۔